السلام علیکم، کیا حال بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا محمد جلیل۔ میں پیا چاچا صادق کول، تو حال ویلا ٻدھے ہم تے کول۔ چاچا صادق، گھاہ کپیندا پئیں؟ اچھا۔ چوکھا کرݨا کپے ہیں؟ اے باغ تے ویلا ویلا ہے نا تلے۔ صحیح ہے۔ اے تھیں چاچا صادق کھڑے۔ ݙیہدا پئے۔ چوکھے ݙنگر ہن؟ چوکھے ݙنگر ہن؟ ݙنگر 8، 10 ہن۔ اچھا۔ اُݙو والا گھاہ مک ڳیا ہݨ؟ ہاں، ولا ہے کیارا کاکے کنے گھنݨے۔ جی، جی۔ تے پنج چھی مرلے ماسٹر کنے ہن۔ صحیح ہے۔ بابا لائے نا۔ چلو۔ چلو، گزارا تھی ویسی، ول اُݙے موقع تے ول اُݙے ہی کپیسو۔ ول اے پلے سودا والا کوئی کھاد۔ صحیح ہے، صحیح ہے۔ نہ، نہ، صحیح ہے۔ ہاں، صحیح ہے۔ رل آسی آخر۔ نہ، نہ، تھی آسی، تھی آسی۔ ہاں، تھی آسی۔ چلو، چلو۔ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ ایک چینل ہے یوٹیوب۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک۔ صحیح ہے۔ اے ویڈیو شیڈیو بݨا گھنوں نا۔ میں کہ چاچا صادق وی بݨا گھنوں۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک۔ کپ، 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 گھاہ کپ۔ ݙکھاواں ہی۔ اے سئیں چاچا صادق گھاہ کپیندا پئے، ݙیکھ گھنو۔ اے سئیں ساݙی ڄٹاکی ہے، ساݙا چاچا ہے۔ اے ذرے ساݙے کول دور ٻاہندن، اتھاں انہاں دا زمین ہے، اتھاں اے کریندن۔ جوان گھاہ ساہ کپ تے اساں ٹوکا سوکا ٹوک گھدے، گھاہ ساہ کپ گھدے۔ ساکوں ݙکھایا نہیں ہوں والے۔ اے سئیں باغ ہے، باغ ہے، ماشاءاللہ چنڳا باغ ہے۔ اور ساݙے چینل کوں کہیں کہیں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنن، گھنٹی والا بٹن ضرور دبا گھنسن۔ اللہ حافظ، اڄ دا ولاگ اتھیں ختم۔